السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك اليوم ان شاء الله غادي نشوفوا لاباج 107 متفقين اللي كي ديال ليفالواسيون دو بروميير سيمستر. دونك écriture كتابة recopie le texte suivant. دونك غادي نقلوا هذا لو تكست ابري غادي نقراو ونشرحوا الكلمات ديالو. دونك ايمان متفقين. إيمان et Jalil font beaucoup d'activités. حاولوا تقادوا كتابتكم. Parascolaire. Point. Le mercredi. Après-midi. Ils vont au club pour jouer au ballon. Point. Mais quand il fait froid, il reste chez eux à la maison. في المنزل. Les deux enfants الطفلين font du bricolage. من كيكونوا في الدار تيديروا البريكولاج بحال كيبريكيلو، يعني كيقادوا هادي من هنا هادي من هنا، لكن شي ما يتقاد. ليز كيقراو ou regarde ولا كيشاهدوا des émissions برامج des émissions télévisées برامج تلفزية. Si les émissions ne les intéressent pas، إلا كانوا هاد البرامج ما كيهموهمش، يعني ديال الناس الكبار ولا شي حاجة، متفقين. ils vont كيمشيو jouer يلعبوا aux échecs. Pardon. E-C-H. Avec Driss et Bilal. Je relis le texte. Iman et Jalil font beaucoup d'activités parascolaires كيديروا بزاف ديال الأنشطة. Le mercredi الأربعاء après-midi متفقين، يعني العشية.
من بعد 12 من بعد 12 ils vont au club تيمشيو للكلوب شنو هو لو كلوب تيمشيو للكلوب المهم تترجع لهاد الكلمه pour jouer au ballon باش يلعبوا كيمشيو للنادي باش يلعبوا الكره مي لكن quand il fait froid من كيكون البرد il reste chez eux كيبقاو في دارهم à la maison في الدار il joue pardon à la maison les deux enfants الطفلين font du bricolage تيديروا البريكولاج ils lisent ou regardent des émissions télévisées كيقراو ولا كيشاهدوا برامج تلفزيونية si les émissions ne les intéressent pas إلا كانوا ما كيهموهمش البرامج ils vont jouer aux échecs كيلعبوا aux échecs avec Driss et Bilal c'est clair donc je passe la partie production écrite très bien donc في هاد la partie de production écrite غادي نشوفوا شنو عندنا هنا عندنا واحد لو تكست qu'est-ce qu'on doit faire شنو مطلوب منا هنايا اننا نرتبوا هاد الكلمه هاد الجمل باش نكونوا ان تكست سي كلير دونك كنلاحظوا et je joue de la guitare et du saxophone كنلعب الجيتار والساكسوفون est-ce que je peux devenir un star un jour نقدر نولي واحد النجم واحد النهار mais j'aime aussi le rap et la musique danse ولكن كنبغي حتى الراب ولا ميوزيك وموسيقى الرقص j'écoute surtout de la musique rock كنسمع بالاخص الموسيقى الروك j'adore la musique كنحماق على الموسيقى j'ai une grande collection de CD عندي واحد المجموعة كبيرة ديال السيديات اذا هنا اول جملة غادي نبداو بها هي هذه donc j'adore la musique j'ai une grande collection de CD هذه الاولى j'écoute surtout la musique rock كنسمع بالاخص الموسيقى الروك متفقين هذه الثانية mais لكن j'aime aussi le rap et la musique danse ولكن كنبغي حتى الراب ولا الموسيقى هذا et je joue de la guitare et du saxophone وكنلعب حتى بالجيتار وبالساكسوفون اذا في الاخر يطرح واحد السؤال غادي يقول فيه est-ce que je peux devenir un jour un star واش نقدر نولي في واحد النهار واحد النجم ديال واحد النجم متفقين دونك نكتبوهم هنا j'adore la musique هذيك j'adore راهم ils sont séparés la musique j'ai une grande collection de CD. Point. J'écoute apostrophe surtout de la musique rock. Point. Mais j'aime أحب أيضا aussi هي أيضا le rap et la musique danse virgule et je joue ألعب de la guitare كنلعب بالجيتار et du saxophone. Point. سؤال est-ce que هل je peux أستطيع devenir أن أصبح un star ولا une star نجمة un jour يوما ما et voilà tout est possible كل شيء ممكن الانسان خاصو يكون عنده احلام يكون عنده اهداف في حياته يخدم عليهم باش يقدر يوصل لهم ان جور دونك فوالا سالنا الفيديو ديال اليوم نتمنى تكون عجباتكم نشوفكم فيديو جديد ان شاء الله السلام عليكم.